ਲੱਗ ਰਹੀ ਹੈ ਠੰਡ, ਜਿਹਨੂੰ ਲੱਗ ਰਹੀ ਹੈ ਠੰਡ, ਚਾਦਰ ਲਾਵੇ ਇੱਕ ਮਿੰਟ ਵਾਸਤੇ ਔਰ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ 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 ਪੜ੍ਹੇ ਤੜਪੇਗਾ। ਕੰਗੀ ਹੋਵੇ ਕੰਗੀ ਹੋਵੇ ਕੰਗੀ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਜ਼ੁਲਫ਼ ਸੋਹਣੇ ਫਸੋਹਣੇ ਦੇ ਬਾਵਾ ਪੋਸ਼ ਮੇਰੇ ਦੀ ਪਣ ਜੈ ਚੁਪਣ ਜੈ ਚੁਪੀ ਸ਼ਾਨ ਯਾਰ ਦਿਆਰੀਆਂ ਜੈ ਸੋਹਣਾ ਜੈ ਸੋਹਣਾ ਜੈ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਅੰਦਾਜ਼ ਦੱਸ ਦਿੰਦਾ
کیا بات ہے آپ کی سبحان اللہ سبحان اللہ ایڈا نہ ایڈا سونے تے یار کام بھی سونا ہی ہونا ہے لجپال تانوں مزید عزت دیوان نظر بات تو بچاوے جے سونا میرے دکھ میرے رازی ہائے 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 سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ناوا غلام فریدا فریدا غلام فریدا تے مل پے سونا سونا حال سونا چلو بھائی الماس تانوں میں میسج سینڈ کر دیاں گا یہ سبحان اللہ نہیں کہہ رہے میں سبحان اللہ اچھی ذرا فرماؤ شکریہ بہت روپ چنگے نہیں ہوندے واہ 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 اکو ہی روپ وٹا لے او مل مل تونے اڈیاں گوڈے پل محل اندر دی لالے